باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایہا الناس قد اقبل الیکم شہر اللہ بالبرکۃ والرحمۃ والمغفرہ. ماہ مبارک رمضانی درنگ نسی رسیجق اور خدای در سحمزات پلستوں کو شکر کی برف رحمت باران رحمت نازل گنیت اور دی رحمت دی الزاوی نک یقیناً بلتستانی علاقے نک دی سیزن پہ نک دی موسم پہ نک دی وقت پہ نک بارش نا برف اومیت پیت پو چھگو نعمت چگیوک ستخوان بارش پو باران پو خوان رحمت الہی خدای نشانیوں نہیں نائن. لیکن دیکھنا خاص کر اسے دی تبتھے موسم پہ نک دی باران رحمت پو نازل سنگ اور خصوصاً ماہ مبارک رمضانی دی گمگوے عشری برکتی نک تو دی مناسبت کا غدن گاما خدای در سحمزات پو لستوں پو استوں پو شکر بت اور دونوں یمبو خدای غدن بندوں تھیں سے یت پیت پید دسترخوان پہ وکھا کی غایتی ختم اللہ حضرت ختمی مرتبت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم فی عقوی خطبہ شعبانی ابتدائی جملوں پیش بیاتی سعادت حاصل بس کی پیغمبر فی عقوسی کا سال بیونس لے میوں کتی دوا ماہ خدای دے سحمل زوت ہن ست جنن یمبو ضرور برکت نا رحمت نا مغفرت نا یمبو تو یقیناً دی رحمت دل زینک برکت دل زینک مغفرت بیایت پیت دل زینک خداوند متعالی در سحمزات کو اسی ظاہری طوری خسا دی باران رحمت کو ایزگو متکا چھلس اور دون یمبو معنوی طوری خسا مؤمنین کن مؤمنات کن یو چخ پو بسے خدای رحمت دے معنوی دے رحمت کن ایزگو سا جولیت پندی وخلا اور دی مبارک دی سخمہ زینا غدنگ سی خدای دے دسترخوان پہ گھنا کوئی دے رحمت پہ نا کوئی مغفرت نا کوئی دے برکت پہ نا بھرپور غدنگ سی فائدہ لین میں پی کوشش پیار گو ست. والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.